الف آڌي رات جو پيو عمر کي پور. الف آڌي رات جو پيو عمر کي پور. هڪڙي بابري جي به سڪ اٿيارس سور. تڏي ماندا مارويء جي اچي مير ڪيو مذڪور. هي ميوا باغ بنگلا سڀ ماروي ڪر منظور. ڏسڻ پڇاڙي پنهنجي اي داناهن دستور. اي زماشا پيچ پوارڻ سان وڃي ولور. او ڏوٿي تي رس ڏور، تڏهن آء حاڪم هٿ ۾. چٿي بي بنگن سان بنگلا ڪريان ڪيئن برابر، سي ڪيئن باغن ڀرمديون ٿاڪ جني جو ٿر. ڪين ڊڄان تنهنجي ڏاڪان، منهنجي پت رکندو پرور. ڏسيو ڪيئن ڏڪان ٿي تنهنجو ڏاڍ ڏمر. مٿي مان ملير جو ٻور نه ڪڍندس مر. اي زماشا زيور زريون ناهي پنوارن پر. اوڀر مان آخر مت ويندس اهڙي تڻ ڏي. عمر بادشاهه کي ڪاوڙ اچي وئي. ماروي کي دڙڪو ڏئي چوڻ لڳو ته تون عورت مون وٽ قيد ۾ بند آهين، ڇا تنهنجي مجال جو انهي ڪوٽن ۾ تون پنهنجو سيل بچائي سگهين؟ تي تپي تي تپي دا تي تپي. تي تپي تا ڪيو عمر تئين اهڙو، ته رکندين سيل سنگهارڻ جو، تون ته ڪوٽن منجهه ڪهڙو. موٽي ماروي چيس ته ڇڏ عمر جهانگين سان جهيڙو، سڱ پڇ وڃي سون وارا، رک سندو ۽ سيڙو. مارويء جو ملير ۾ ٿئي مارن سان ميڙو، او ويڙهي تن ويڙهو. مان ته ڏسان تماشا ڏي حميد. عمر چوڻ لڳو ماروي جيڪي ڪجهه طلب هجي سائون هڪدم جوڙائي وٺان. زيورن جي خواهش، ڪپڙن جي خواهش هجي، کائڻ جي خواهش، پيئڻ جي. سي ثاني ناهي ماروي تنهنجو مان وٽ. ملڪن ۾ آهين ماروي، پر ٻورن تنهنجو ٻٽ. لاء لوئي لڱڻ تا تون پهرو ٿي پٽ. عطر مشڪ عنبير تون ڇيرون ٻڌي ڇٽ. جيڪي گگيري گهرجئي سا جهوڙايان جهٽ پٽ. سگهي پرچ پنوار تون ڪلڀون لاء ڪٽ. او گهڙي زماشا گهٽ. جو ناهي عشق عمر کي. چئي ٿي تنهنجيون آڇون انهن کي اسين ٻاڻ ڀري هڻون، اسان جي پنهنجن کي بچايون انهي عيبن کان. آ جي منجهان گيڙن کي عمر آهي عيب اهو، تنهنجيون آڇيون اسان جا عيب. پنهنجن کان پري ڪري ڪو هڻ نه ٻاڻ ٻيو. او کڻي آء کوهه تان، تو ته ڪوجهو ڪم ڪيو. روئن سنگهاريون رات ڏينهن ته واريء منجهه ويو. توکي ڦٽي نه پنواريون جو بونگهن منجهه ڀيو. او زماشا زهر ٿيو، جيئڻ جهانگيئڙن ري. عمر بادشاهه جيڪي ڪجهه ماروي کي چيو، سو عمر جو بيڪار ويو هليو. دل ۾ خيال ڪيائين ته هاڻ اهڙي ڪا صلاح ڪجي. پنهنجا امير وزير گهرائي انهن کي چوڻ لڳو ته اڄ هڪڙي تدبير ڪريون ٿا، انهيء جي مان ڊپ ۾ جي ماروي نڪاح قبول ڪندي ته ٿي سگهي ٿو. سائين ٻڌايو. اڄ آئون تلوار کلي ڪري ماروي ڏانهن وڌندس، هن کي مارڻ جا ارادا ڪندس، اوهين مون کي روڪجو. سڀئي چوڻ لڳا، سائين واهه جي تدبير آهي، اٿو. عمر بادشاهه تلوار کلي ڪري ماروي ڏانهن پيو اچي، پر ائين ئي چوندو اچي ته جي اڄ مون کي نڪاح قبول منهنجو نه ڪندي، تن تلوار سان ذرا ذرا ڪندوسانس. اهي هيبتون ۽ هنگاما عمر جا ڏسي، وري سندس وزير ۽ امير چوندا اچن، سائين، ويچارڙي کي ماريو نه، ضرور نڪاح قبول ڪندي. اهي هنگاما ڏسي وٺي پائي رڙيون ڪيون. ڪيتريون رڙيون ڪئي ماروي جو ساري عمرڪوٽ جي ننڊ ڦٽي وئي. سڀ ڪو قياس پيو آڻي ته اڄ ويچاري کي ڪوهي پيو. ايتري ۾ سندس دائي آئي. انهي جو هي غلغلو ٻڌو. ڏٺئي ته هي آهي ڇا؟ اچي ڏسي ته ماروي کي مارڻ جي تياريون پيو ڪري. هڪل ڪري دائي چيس ته اي عمر ابا تون ڪنهن کي ماري رهيو آهين؟ هي تون پهرين سڃاڻين ٿو؟ هي آئون سڃاڻان ٿي هن کي. دائي چوڻ لڳي ته جڏهن تون ننڍڙو هئين، تڏهن ماروي جا مائٽ لڏي اچي ويٺا. اهو کاروڙيو آهي، عمرڪوٽ جي ڀرسان آهي. تون به ڄاول هئين، ماروي به ڄايل هئي. ماروي جي ماء بيچاڪ هئي، آئون ته تنهنجي دائي هيس. ماروي مون کي ڏنو ته هن جي ماء ٺيڪ نه آهي، هن کي خدا جي واسطي ويچاري کي ٿڃ ڏي. اوهان ٻنهي منهنجي ٿڃ گڏ پيتي آهي. هي تنهنجي ڀيڻ آهي، جنهن کي ماري رهيو آهين. او نونو نڪري آئي، نونو نڪري، نونو نڪري آئي، دائي مٿي در سڏ ڪري چئي سومرا هي ڪهڙو آهي هل حشر، ڪير وڌي ٿي قيد ۾ آڻي هت عمر، سڌ پڇ مون کان سومرا مون کي ساري اهي خبر. توکي نپايو هو ناز مان، جڏهين ننڍڙو هئين نينگر. ماروي به سانڍي مون هئي، هنج وجهي هيڪر. ٻنهي ڌاتو مون ڌائيء کي، ڪوڏ رکي ڪر. او زماشا پت رکي پرور، ٻنهي ڀاء ڀيڻ جي. سائين هي عاشقن جون شاهديون ته ماروي ثابت پاتي. اها دائي جي ڳالهه ٻڌي عمر بادشاهه چوڻ لڳو ته هيء منهنجي دائي ڪڏهن ڪوڙ نه ڪندي آهي. جڏهن به هن ڳالهايو هوندو اهو سچ هوندو. اڄ به منهنجي دائي ڪوڙ ڪري نه رهي آهي. واقعي سچ پئي چوي. مون تي ڏاڍو ظلم ڪيم. هڪڙي نياڻي تي به ظلم ڪيم. او وائون وريو وير. ڳوڙها ڳاڙڻ لڳو عمر بادشاهه، پر ڳاڙها ڳوڙها ڳاڙڻ لڳو ته مون هڪڙي نياڻي کي هيڏي تڪليف ڏنم، هي منهنجي ڀيڻ پيرن اچيو پوي، ڀانڪر اچيو هجي ته ڀيڻ مون کي معاف ڪر. وائون وريو وير رت ورنيو روئي، وائون او وائون وريو. وائون وريو وير رت ورنيو روئي، حيف مون امير کي پيو چرين وانگر چوئي، ڀاڪر وجهو ڀيڻ کي پيرين اچيو پوء، ته وڃي پنوارن پهچندين شال حياتي هوئي، سڪ جو ٻڌو تو سندرو جانگياڻي جوئي. سڪ جو ٻڌو سندرو تو جانگياڻي جوئي، او زماشا نيڻ نچوئي سنگارن جي سڪ ۾. آ اهي جڏهن آزي عمر ڪيون، ماروي کان بخشائين ۽ اجازت ڏني ماروي. واقعي مون توسان ظلم ڪيم ڀيڻ مون کي معاف ڪجين ۽ هاڻ تون وڃين ته توکي موڪل آهي ڀلي وڃ مارن. ماروي ڏسي چوڻ لڳي ادا تنهنجي اٽڪلن کان آئون واقف نه ٿيس. ڀلا انهي ڳالهه ۾ به ڪو راز آهي؟ يا آئون خواب ٿي لڀان يا تون سچي پچي مون کي ڇڏين پيو. جي ڇڏين ٿو ته پوء تون لائق ئي، پوء دير نه ڪر، مون کي هاڻ پنوهارن پڄاء. لا مون لائق تو ڪيا، او لا لا مون لائق تو لا مون لائق تو ڪيا، عمر آئون اڻڄاڻ، سڏ ڪري چئي سومرا سگهي سواري آڻ. او اوٺ آندو اٺڙو، وجهي پرت پلاڻ، چڙهي ويٺي چاهه مان، هلي وڃي هاڻ. وڃي پنوارن پهتي، قادر لاٿ سکاڻ، ويهي سرتن وچ ۾، ڪئي عمر جا واکاڻ. او زماشا چون پنواريون پاڻ، ته عمر کي آفرين هجي. ماروي عمرڪوٽ مان نڪتي، اها دعا گهري هئي، يا خداوندا! آئون وڃان ته مينهن وٺل هجن، منهنجو ملڪ سائو هجي، منهنجي خوشين ۾ خوشيون ٿي وڃن. وچينء ويل پهتي، کيرون ملي ويون، واڌايون پئجي ويون ته ماروي اچي وئي واپس. او ماروي ملير ۾، عمر ڪوٽ مان آئي جڏي ماروي ملير ۾، عمر ڪوٽ مان آئي او ماروي ملير ۾، عمر ڪوٽ مان آئي ماروي ملير ۾، عمر ڪوٽ مان آئي کيرون پيون کاهوڙ ۾، کيرون پيون کاهوڙ ۾، وطن ۾ وڌائي او ماروي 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 عمر ڪوٽ مان آئي جڏي ماروي ملير ۾، عمر ڪوٽ مان آئي کيرون پيون کاهوڙ ۾، وطن ۾ وڌائي او ماروي ملير ۾، عمر ڪوٽ. جڏهن پهتي ته ڪهڙو ٽائيم هو ۽ زمين جو رنگ ڪهڙو هو. زمين پنهنجي اصليت ڇڏي ۽ گاهه جي رنگ تي آئي، ڇو جو رڳا گاهه ٿي ويا. زمين ڏسڻ ۾ نه اچي جو زمين جو رنگ ماڻهو ڪهڙيون زمينون ڪهڙيون ساوڪون او پئي جي پٽن تي جڏي پاتي پنواري ادا پئي جي پٽن تي جڏي پاتي پنواري وچينء مهل هئي وس بوندن ڪي بهاري وچينء مهل هئي وس بوندن ڪي بهاري وٺا مينهن ملڪ تي وٺا مينهن ملڪ تي او ڏٺئي سيم سائي سائي عمر ڪوٽ مان آئي جڏي ماري ملير ۾ عمر ڪوٽ مان آئي او ماري ملير ۾ عمر ڪوٽ مان آئي کيرون پيون کاهوڙ ۾ وطن ۾ وڌائي او ماري ملير ۾ عمر ڪوٽ. اها خبر پئي ته سارو ملڪ گڏ ٿي ويو، ميڙا لڳي ويا، سرتيون گهيري. همطرف همچورس گهيري ۽ سرتيون پڇڻ لڳيون، ماروي ڏي سيل جي خبر. هاڻ ڀٽ ڌڻي ماروي جي سيل جي شاهدي ٿو ڏئي. پانڌي پري پار کي پانڌي وو پانڌي پري پنوار پانڌي پري پنوار کي تون ته ساري ڏج سلام. سيلن ڀڳو سومري، مٿس ناهه ملام. او برڪت محمد ڄام، رکئين پت پنوار جي. اها ڀٽ-ڌڻي شاهدي ڏني. هاڻ ماروي کي سرتيون ڪيئن پيون پڇن. او ڀاورين ڀائٽيا، ٿيا بالوا تي ٻيڙا. ڀاورين ڀائٽيا، ٿيا بالوا. بالوات ٻيڙا ٻارهن ڀاتي، بالوات ٻيڙا ماڻهو ملڪ جا، مڙئي ٿيا سي ميڙا وو ماڻهو ملڪ جا، مڙئي ٿيا سي ميڙا. پڇيو پنوارن، پڇيو پنوارن، تڏهن خبر ڪائي، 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 ڪائي عمر ڪوٽ مان آئي جڏي ٻاري ملير ۾، عمر ڪوٽ مان آئي وو ٻاري ملير ۾، عمر ڪوٽ مان آئي، کيرون پيون کاڙ ۾، وطن ۾ وڌائي، او ٻاري ملير ۾. عمر ڪوٽ. هاڻ ڀٽ ڌڻي ڳوٺ عمر جا انصاف ۽ عمر جي صبر کي ڏاڍو واکاڻيو اٿس. ڪهڙو عمر ماڻهو هو. منهنجو پچاج ملي رمي منهنجو پچا منهنجو پچاج ملي رمي ام ته لهي دل دليل يهدي من يشاء الي صراط مستقيم اهو سائين رکندو سيل. او عمر هو اصيل، پر آئون امر آندي آهيان. وري ٻئي هنڌ ڪلمي سان شاهدي ڏني اٿس ته مر مر ڪي ماروئي، مر مر ڪي ماروئي، جڏهن عمر ڪيو انصاف، لوئي جو لطيف چوي. وڃي سيل رکيائين صاف. لا اله الا الله محمد رسول الله ويو گوندر جو غلاف او ڪلمون پڙهي ڪاف وڃي ٻلي ماروئڙن کي الاف. سرتيون پڇڻ لڳيون، اي ماروي ڀلا عمر جهڙو ڪو ماڻهو توکي نظر آيو؟ چي ٿو ههڙو شريف زادو مون ڪٿ نه ڏٺو. ماروي ته واکاڻو پئي ڪري پر سارو ملير پيو واکاڻو ڪري عمر جون. او امير عمر جا ڪهڙا گڻ آئون ڳايان امير عمر جا او ڪهڙا گڻ آئون ڳايان وو امير عمر جا ڪهڙا گڻ آئون ڳايان ٿورا ڪي ٿرن تي لفظ ڪيئن لايان. ٿورا ڪي ٿرن تي ڪهڙي لوس لايان ٿورا ڪي ٿرن تي ڪهڙي لوس لايان سيل رکيو سومري سيل رکيو سومري ان لوئي لڄائي لڄائي عمر ڪوٽ مان آئي جھڏي ٻاري ملير ۾ عمر ڪوٽ مان آئي وو ٻاري ملير ۾. عمر ڪوٽ مان آئي، کيرون پيون کاهڙ ۾، وطن ۾ وڌائي، او ماروي ملير ۾، عمر ڪوٽ. جيا جي تها مون مارو مڃيا. مون جيڏيون ملير ۾ چونڊي نه موڪ ۾ ها او منهنجي اها اها ڪڏهن ڪرائيندي ڪوٽ کي الا. ها مارئي کي موڪل ته ڏني عمر پر هو با امانت پهچائين مارن کي چي ٿو اهو هڪڙي ماروي تي ٿورو نه ڪيو عمر پر سڄي ٿر تي ٿورو ڪري ڇڏيائين. عثمان چوي احسان عمر ڪيا اوٺين تي عثمان چوي احسان عمر ڪيا اوٺين تي او ڪڇي چوي احسان. عمر ڪيا اوٺن تي، واري ڏنائين وٺ. چاڙهي اٺن تي ادا، واري ڏنائين. چاڙهي اٺن تي امانت اباڻن جي، امان اباڻن جي. هن پاڻي پچائي، ماري ماري. ٻري عمر ڪوٽ مان آئي جڏي ماري منظير ۾. عمر ڪوٽ مان آئي ماري منظير ۾. عمر ڪوٽ مان آئي کيرون پيون کاهوڙ ۾. وطن ۾ وڌائي او ماري ملير ۾.